Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Kaifa halukum ya ikhwah? Masyaallah. Alhamdulillah wassalatu wassalamu ala Rasulillah wa ala alihi wa ashabihi wa mawala amma ba'd. Fi hadhihi al-fursah al-mubarakah sanastamiru darsana insyaallah fi at-tadrib. Ra'aytum ya ikhwah at-tadrib ats-tsalits? Ra'aytum? Ra'aytum ya ikhwah at-tadrib ats-tsalits? Tayyib. Naam. At-tadrib ats-tsalits sil baina su'al wal jawab. Idzan ikhtaru aina al-jawab al-munasib li hadhihi al-as'ilah. Fahimtum ya ikhwah? Al-jawab mawjuda. Al-jawab al-ajwibah mawjuda. Faqat yani an tasilu baina su'al wal jawab aina bainahuma munasiban yani as-su'al wal jawab aina yunasiba hadha as-su'al aina al-jawab alladhi yunasibu hadha as-su'al. Tayib, sina pinayungan, tafaddal ya akhi. Naam. Alladhi ba'da, tafaddal. Istamir. Istamir ya sina binayungan. Naam, istamir. Naam, sahih. Naam. Naam. Tabibatan. A'malu tabibatan. Naam. Naam, barakallahu fik ya akhi ya sina binayungan. Taib, ya ikhwa, lahidu idza ra'aytum limithli hadha tadrib fil ikhtibar fima ba'd insyaallah. Yani al-jawab yasirun jiddan. Faqat tuqarin aw tunasib kam sa'atan fal jawab taban yani al adad min as sa'at hal laka fal jawab na'am aw la yani yasirun jiddan aina ta'malu bi ma'na fal jawab sayakunu yani al makan yani al makan idan rakizu fi fima yutabika al as'ila wal ajwiba hal madha ta'malin taban hadha yadullu ala al amal ta'malin al jawab a'malu tabibatan hakada ma yumkin a'malu fi syarika li anna al su'al yani yadullu ala idrak al amal yani al amal laysa al makan madha ta'malin bima'na yadullu ala al amal laysa al makan هل تحبين عملك؟ فالجواب طبعا نعم أو لا. يعني ركزوا في الأسئلة والأجوبة. طيب التدريب الرابع. صل بين الفقرة والصورة المناسبة. طيب هذا يسير جدا يعني فقط أن تلاحظوا الصورة ثم اقرأوا الفقرة بالفهم ولذلك فهم السؤال نصف الجواب إذا لو يأتيكم لمثل هذا التدريب فمهم جدا أن تلاحظوا السورة ثم أن تقرأوا بالفهم الفقرة اقرأوا الفقرة بالفهم فهمتم يا إخوة؟
Fahimtum? Tayyib. Sil li'annana fi fi online ma yumkin yani an nada as-silah yani as-silah fi shasha. Idan faqat ajibu bi ايش نقول بذكر الحرف او الحروف الرقم الاول يعني الرقم الاول تفضل يا اجي تفضل يا اجي الرقم الاول اقرا اولا يا اخي اقرا اولا نعم فهمت فهمت الفقرة يا أخي في الرقم الأول فهمت الفقرة في الكلمة التي لم تفهمها هل هناك الكلمة التي لم تفهمها ما في الحمد لله أين الجواب يا أخي نعم كيف تعرف كيف تعرف صحيح يعني الكلمة مهندس هذه الكلمة التي تدل على سورة جيم صحيح إذن ركزوا في يعني في الكلمة أين التي تطابق يعني السورة إذن لو عرفتم يعني الكلمة واحدة يعني فلا إشكال لكم يعني إن لم تفهموا الفقرة كاملة فهمتم طيب الرقم الثاني نوف المشافة تفضل يا أخي نعم نعم ممتاز ممتاز أين السورة التي تناسب الفقرة؟ أليف كيف تعرف يا أخي؟ نعم هذه الكلمة طبيب فقط هذه الكلمة طبيب إن تفهمها إن تعرف معناها فستجد الجواب والجواب هذه السورة الألف بارك الله فيك يا نوف المشافة طيب نيكو برويرا تفضل يا أخي الرقم الثالث تفضل ساعات عينيا عات ساعات أين الجواب يا أخي؟ با جميل جدا كيف تعرف يا أخي؟ صحيح لأنه مدرس فالسورة التي تطابق هذه الفقرة أو هذه الكلمة مدرس يعني السورة باء صحيح ممتاز ممتاز وممكن أن تمثلوا يعني الأعمال الأخرى الأعمال الأخرى تطبقها كمثل هذا التدريب مثلا هو موظف محمود موظف يعمل في ايش نقول مثلا هكذا او هو تاجر محمود تاجر يعمل في الدكان في اندومارت مثلا يعني لازم ان تمارسوا المفردات كمثل هذا التدريب يا إخوة فهمتم؟
Fahimtum ya ikhwa? Fahimtum? Naam, yani lazim an tumarisu, yani lazim an daiman yani tatakallamu fi amalin ma aw fi mihnatin ma thumma da'ha li mithli hadhihi al jumlah aw al fiqrah. Fahimtum? Matalan huwa tajir, kaifa tatakallam yani limithli hadhihi al jumlah. Muhammadun tajirun ya'malu fi as-suqi. Mahmudun yadhhabu ila as-suqi bi sayyarati ay bid-darajati ay bil hafilati wa ya'malu kam sa'ah matalan ibhas an sa'ati al-ukhra wa ya'malu arba'a sa'atin fil yawmi wa yuhibbu amalahu limithli hadha at-tadrib satakununa insha'Allah najihina fi nutq al-lughati al-arabiyyah. Fahimtum ya ikhwa? Fahimtum ya ikhwa? Naam ya ikhwa, ya'ani antum ijtahidu li anfusikum. Ana kamithli ustadikum lam aqdir lin ya'ani li an ushajji'akum ya'ani bi tashji'in tammin ya'ani li'annana nahnu ba'id ana huna wa antum fi buyutikum ya'ani nahnu lam nataqabal nahnu lam naltaqi wa ana lam araakum wa antum lam tarawni ya'ani idhan la astati' an ushajji'akum bi tashji'in tam ya'ani idhan antum ijtahidu li anfusikum ya ikhwa. كيف أنتم الآن في سنة في الصف التاسع يعني من دراستكم إن لم تقدروا في النطق العربية فهذا آسف جدا. فهمتم؟ إذن أنا أرجو منكم يعني الاجتهاد في صدوركم من صدوركم من عندكم من سماحة صدوركم اجتهدوا يا إخوة في ممارسة اللغة العربية. إن لم تمارسوا لأنفسكم كيف يعني أنا لم أستطيع يعني لأن يعني أجعلكم ناطقين في اللغة العربية هو من أنفسكم. فهمتم؟ يعني هذا نقول المفتاح. هذا نقول المفتاح يا إخوة. فهمتم هذه الفقرة؟ ثم غير يعني المهنة مهندس تغيرون التاجر هكذا. فهمتم يا إخوة؟ ثم مارسوها تتدارب يعني لمثل هذه الفقرة. طيب التدريب الخامس اقرأ الفقرة ثم أجيب عن الأسئلة يعني من الفقرة. تفضل يا صالح الفجري تفضل. أين صالح الفجري؟ نعم اقرأ الفقرة يا أخي. صحيح. نعم أعيد يا محمد حكيم الفقرة اقرأ الفقرة يا محمد حكيم.
Naam, tafaddal. Yani Umar al-Tayyarun. لا لا شركة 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 وهو يعمل في الشركة في شركتي في شركتي طيران طيران هكذا طيران نعم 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 خميس طيب ممتاز بارك الله فيك يا أخي الآن رفيار رفيار تفضل يا أخي رفيار أجب أجب الأسئلة يعني الجواب موجودة في الفقرة تفضل يا رافي نعم مهنة عمر نعم عرفت مهنة يا أخي عرفت مهنة؟ نعم مهنة يعني العمل هكذا قريب نعم ما مهنة عمر؟ مهنته طيار نعم طيار صحيح طيب استمر يا أخي استمر الذي بعده استمر استمر يا رفي استمر السؤال الثاني السؤال الثاني استمر نعم نعم لا لا يكفي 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 درس الطيران يكفي الجواب يسير جدا يا أخي ماذا درس؟ درس الطيران نعم السؤال الثالث تفضل يا رفي نعم درس في نعم درس في كلية الطيران جميل طيب استمر نعم هو يعمل في شركة الطيران جميل جدا طيب الرقم الخامس لا لا متى يذهب يذهب إلى الشركة هذا نعم يذهب هذا موجود يا شيخ نعم صحيح
الجواب يسير جدا، انت لا تفكر عن بعيد، يعني لا تفكر بعيد جدا وعميق جدا، لا لا، يعني الجواب موجود يسير جدا. نعم متى إلى الشركة يذهب عمر؟ إلى الشركة، إلى الشركة. طيب جزاك الله خير يا أخي، بارك الله فيك. طيب الذي بعده شيخنا، نعيد، رشيد، تفضل يا شيخ رشيد. الرقم السادس نعم رشيد، شيخنا رشيد يا راشد. أين رشيد يا راشد؟ تفضل. الرقم السادس نعم، تفضل يا رشيد. نعم تفضل، أجب الرقم السادس. أين أنت يا رشيد؟ ها؟ أين أنت؟ يا رشيد أين صوتك يا أخي؟ أين صوتك؟ صوتك الذهب. الله المستعان. تفضل يا نيكو برويرا، أجب الرقم السادس إلى الرقم العاشر. تفضل يا نيكو برويرا. أين أنت؟ أين جئت؟ أنت من أي مكان؟ طيب نيكو برويرا فلا بأس به، خلاص خلي زميلنا. تفضل يا نيكو برويرا. تفضل يا نيكو. نعم ارفع صوتك يا أخي، ما سمعنا. جميل جدا، استمر. نعم استمر يا أخي. الرقم السابع نعم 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 لا متى العطلة؟ جميل جدا ممتاز. طيب فهمتم يا إخوة الفقرة؟ فهمتم يا إخوة يا زملاء، يا زملاء الكرام؟ نعم استخدموا يعني الأعمال الأخرى لمثل هذه الفقرة. عمر مهندس درس الهندسة في كلية الهندسة، هكذا فهمتم يا إخوة؟ عمر مدرس درس التربية في كلية التربية، هكذا. لو تمارسون حق ممارسة يا إخوة، لو تمارسون حق الممارسة
ستنطق اللغة العربية ممتازة. فهمتم؟ وهذا يأتي من عندكم، من صدوركم، من أنفسكم، ليس مني. فهمتم؟ فهمتم يا إخوة؟ أنتم في أوقاتكم، يعني في أوقاتكم، إن يعني في أوقاتكم الفارغة، يعني مارسوا اللغة العربية لمثل هذه الفقرة. مثلا عرفتم تاجر، عمر تاجر، فهمتم؟ عمر مهندس، عمر مدرس، هكذا. فهمتم يا إخوة؟ طيب، عندنا الوقت 4 دقائق، فنجيب التدريب السادس. اقرأ يا شيخنا صالح الفجري، تفضل اقرأ الفقرة، التدريب السادس. طيب طيب، يكفي يكفي يا أخي، يكفي، بارك الله فيك. إن شاء الله سنستمر درسنا لأن انتهى الوقت، ف يعني أتمنى لكم التوفيق، يعني واجتهدوا يا إخوة ولا تتكسلوا. شكرا على اهتمامكم، ألاف منكم. نختتم بكفارة المجلس. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.